فلما جاء آل لوط المرسلون۔ فلما جاء آل لوط المرسلون۔ وقتی کہ سر بوتاں منی راہ داتگیں فرشتہ لوتے لوگا، لوتے لوگا آتک و سر بوتنت۔ قال إنكم قوم منكرون۔ تو لوط علیہ السلام فرمائنت کہ شمارا من جاہ نیارگا اوں، پجاہ نیارگا اوں، شما اجنبی ئے، مطلب اشیں کہ درآمد، اجنبی، مہمان، یعنی علاقہ مردم شما نہ ئے۔ اور مئے مطلب اشیں کہ ادے عادت ایں کہ ادا درآمدیں مردم، اجنبی مردم، پدا چوشیں امرودیں، خوبصورتیں، بیرشیں، مطلب اشیں کہ مردم بچک آ کانتیں قوم آنی عزت نہ کننت۔ تو من شمارا پجاہ نیارگا اوں۔ لوط علیہ السلام پریشان بوت۔ قالوا بل جئناك بما كانوا فيه يمترون۔ فرشتاں جواب دا، بلکیں ما تئی کرا اتکگاں ہما چیزا کہ آئی توکا ای جھگڑا کنگا انت۔ ما یعنی اتکگاں ہما کہ عذاب ای نہ مننا، اشاں عذاب بیارگا تو راست ئے۔ بیار عذاب مئے سرا، اگر تو مطلب اشیں سچیں صادقیں پیغمبر ئے، ما اتکگاں اشانی عذاب دیگا، پریشان مبو۔ تو لوط علیہ السلام شروع پریشان بو کہ انسانی شکل اتکگا، پجاہ نیارگا ات۔ لوط علیہ السلام اشانا پجاہ نیارگا ات۔ تو اشاں گوشت کہ ما اتکگاں ہما چیزے گوما کہ آئی سرا ای جھگڑا کننت، یعنی عذاب گوما ما اتکگاں، مارا عذاب یعنی گون تو ما اتکگاں، یعنی مارا عذاب حکم رستا کہ اشانی سرا عذاب بہ بی۔ وَأَتَيْنَاكَ بِالْحَقِّ وَإِنَّا لَصَادِقُونَ۔ ما آورتا تئی کرا پکائیں گپ اور ما حق و سچ گوشگائیں، ما راست گوشگائیں۔ یعنی ما فرشتاں، ما حق و سچے گوما اتکگاں اور ما راست گوشگاں کہ ما اشانی سرا گوں عذاب آتکگاں۔ فَأَسْرِ بِأَهْلِكَ بِقِطْعٍ مِّنَ اللَّيْلِ وَاتَّبِعْ أَدْبَارَهُمْ وَلَا يَلْتَفِتْ مِنكُمْ أَحَدٌ وَامْضُوا حَيْثُ تُؤْمَرُونَ۔ تو فرمائیتی تو درا وتی لوگ مردمانا بزور شپے یک حصہ یا اور تو پشتا ببو۔ تو پشتا ببو، بلے ایدگہ درو دیما بنتئی اور کس پشتا چک مجن مچاریت اور روان ببی ہمودا کہ اللہ شمارا حکم داتا، ہما جاگہ بروت کہ اودا شما واسطہ سیف انت۔ شما درو بروت، چنا چی درائیت۔ اے شہرا چی، گاؤں چی درائیت، علاقہ چی درائیت۔ بس اشانا پدا سرشپا حضرت لوط علیہ السلام وتی مردمانا زرت اور وت پشتا بوت و درسی دیما کتنت کہ ما در کایاں۔ لیکن فرمائیتی کس چک مجن۔ تو قرآن گوشی آئی لوگی چک جت، یعنی آ بھی چما پشکپوک چی بوت۔ باقی درو اللہ بچارینتا سوائے حضرت لوط لوگی۔ چہ قرآن توکا انت کہ حضرت لوط و حضرت نوح، اے دوئینانی لوگی، مطلب اشیں کہ اشان اللہ عذاب توکا گرفتار بوتنت۔ و باقی اشیں کہ آ دگران اللہ پاک بچاریں تاکہ ایدگہ اہل و ایدگہ مردم اتن۔ وَقَضَيْنَا إِلَيْهِ ذَلِكَ الْأَمْرَ أَنَّ دَابِرَ هَؤُلَاءِ مَقْطُوعٌ مُصْبِحِينَ۔ اور اے گپارا من قضا کو، مقرر کو، اے امرارا، اے حکمارا کہ اشانا جڑا چی کٹ کنگی ایں صحب سرا۔ صحب کہ بی، اے بلی مقطوع باں۔ مقطوع اشیں کہ جاگے تو روے مچکدگاں گڈے، تو چی سجیں درچکانا من گڈے، مچانا من گڈے، درو صاف کتا، اے مقطوع شر گوشاں۔ تو وقتی کہ صحب سر بی، درو کٹنتیں، درو گڈگ بنتیں، درو یعنی ختم کنگ بنت۔ انسان گڈگ آئی مرگ ایں ظاہر ایں۔ تو صحب تک اے درو جڑا چی یعنی کہ انڈال کنگ بنت، تو ولگوچ کنگ بنت، تو گڈگ بنت، تو درو ختم کنگ بنت صحب تک۔ قرآن توکا دگہ جاگہے ایں کہ حضرت لوط علیہ السلام فرمائیں، صحب عذاب کے بعد محلہ انو بیت۔ تو فرشتاں گو، أَلَيْسَ الصُّبْحُ بِقَرِيبٍ، صحب دور نہیں۔ یعنی لوط علیہ السلام انچو اشاں چی پریشان ات، چہ وتی قوم عادت چی انچو پریشان ات کہ گپ نہ بی۔ تو بہرحال کہ مخلوق صحیح بوتنت، نو یعنی اللہ پاک ءَ یعنی نو ای قوم ءِ نو ہما شروعات ءَ بیان فرمائنگا کہ وقتی کہ فرشتہ اتکاں، ای کہ صحیح بوتا کہ چوشیں بچک اتکا حضرت لوط ءِ لوگا۔ وجاء أهل المدينة يستبشرون، اتکاں درو گلا بال اتاں، خوشی کنگا اتاں، اتکاں لوط علیہ السلام ءِ مطلب اشیں کہ گلی ءِ توکا لوگ ءِ۔ لوط علیہ السلام ءِ نیمگا اتکاں، گلا بال اتاں کہ بچک ءَ مئے حوالہ کن۔ خوشی کنگا اتاں، یستبشرون، گلا بال اتنت۔ قال إن هؤلاء ضيفي فلا تفضحون۔ لوط علیہ السلام فرمائی، منی مہماناں، مہمانانی دیما منا پریشان مکنت، منی بے عزتی، منی بے احترامی، کم شرفی مکنت۔ تفضحون مطلب رسوائی کنگ، مکنت اے وڑیں کار، منا مہمانانی دیما کم شرف مکنت۔ منی مہماناں، منی عزتاں، منی لوگا اتکگاں۔ نوں اے ٹیما لوط معلوم نہیں کہ پرشتہ ایں۔ چو مکنت، شما منی واسطہ عزت ایر بکنت۔ واتقوا الله ولا تخزون، بترس چہ اللہ، منا بے آبرو مکنت، منارا پریشان مکنت، اے کارے نہیں کہ شما کنگا ات۔ نوں اے رش لگتا گلی توکا۔ درو قوم اتکا، درو ہمیدا مطلب اشیں کہ جلدی کن، اگر نہ گڑا ما گیٹا پروشن توکا پتراں۔ بیار مئے حوالے کن، اگر نہ گڑا ما بد گیشتر برداشت نہ کناں۔ دھمکی دیگا انت۔ تو حضرت لوط علیہ السلام اشانا بار بار سمجھائیں تو وس کت۔ قالوا أولم ننهك عن العالمين۔ گوشتی، ما ترا زاناں منع نہ کتا کہ کسی تو ذمہ دار مبو؟ زن دنیا ذمہ دار درستانی تو ئے، ما ترا منع کتا کہ تو مطلب اشیں کہ کسی حمایت مکن، کسی ذمہ مزور، کس سر پناہ مدے۔ تو چیا پناہ داتگ انت؟ یعنی نوں قوم حال انت، گوں وتی پیغمبر اے وڑ گوشگا انت۔ قال هؤلاء بناتي إن كنتم فاعلين۔ گوشتی، منی جنکانی گوں من شمارا نکاح دی، یعنی قوم جو ہرچی جنکاں وتی یا کہ مطلب اشیں کہ آدگراں ہرچی کہ دست رسی، من شمارا نکاح دئیں۔ شما چو مکنت، اگر شما مطلب اشیں نکاح کنوکے، من شمارا نکاح دئیں۔ جو فطرتی طریقہ نکاح ہے، ہمائی شمے واسطہ من کئیں۔ قرآن شریف ءَ دگہ جاگے آنگو تو زانے شر کہ ما چی لوٹاں۔ ما چی لوٹاں ترا شر معلوم ہے، اور ما نہ لوٹاں مطلب اشیں نکاح۔ تو زانے کہ ما چی لوٹاں۔ تو بہرحال کہ ایشاں لوط علیہ السلام گوما ہم جوابی کت۔ لعمرك إنهم لفي سكرتهم يعمهون۔ اللہ پاک فرمانی، او منی نبی محمد، منا تئی عمر قسم ہے، تئی جان ہے، تئی عمر ہے، تئی ساہ ہے، یعنی کہ منا تئی عمر قسم انت کہ اے درو وتی مستی توکا بالکل مدہوش اتاں۔ درو وتی مستی توکا نشہ اتاں، یعنی ہمیں مستی توکا مدہوش اتاں ایش۔ شن ہچ پرواہ نیستا کہ دیما پیغمبری، آئی کم شرفی، آئی بے آبرو کنگ، آئی گوں ہم جوابی کنگ، آئی آر مطلب ستائنگ، پریشان کنگ، مہمانان دیما بے احترام کنگ، اے چیزا شن ہچ پرواہ نیست ات۔ فأخذتهم الصيحة مشرقين۔ گڑا ما آہانا روچے دراگے ٹیم، آئی ٹیم کہ روچ درکے، ہمیں ٹیم با اشانا چنگاڑ گت۔ ایشان ہمے ٹیما مطلب اشیں کہ بلائیں کوکاری، بلائیں شوری آوازی، بلائیں آسی چنگاڑی ایشانا گت۔ یعنی کہ انچیں خطرناکیں آواز کہ آواز چہ اکا دل تک بہ بی، ہر کسی مطلب ستیاناس بہ بی۔ تو ہمے وڑیں آوازی ایشانا خطرناکیں گت۔ فأخذتهم الصيحة مشرقين، صبح سر۔ اے ٹیما کہ روچ درکے شمشا مشرقین۔ تو اے ٹیما مطلب اشیں کہ اے جو مکروہ ٹیم بی، ہمیں ٹیم با کہ مطلب اشیں کہ نماز جائز نہیں، مکروہ بیتے، ہمیں ٹیم با اشانا مطلب اشیں کہ چنگاڑ گت۔ فجعلنا عاليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل۔ تو ما اے بستی ءَ را سر و چیر کت، سر یعنی کہ دیما را پشت کت و پشتا را دیم، یعنی سر و چیر، عالیہ سافلہ مطلب لیٹینگ۔ تو اے بستی ءَ را ما لیٹین، سرا را چیرا برت اور چیر سبرا آورت۔ اے بستی سرا ما ہمے وڑ کت۔ وأمطرنا عليهم حجارة من سجيل، اور سنگے ہور اشانی سرا گورت، اشانی سرا برسائینت سنگے کنکر، ڈوک، ریتی، اور اشانی سرا مطلب اشیں کہ ہمے بجری و ہمے سنگے ہور اشانی سرا کت۔ تو سجیل ہما انت کہ انسان آرا مطلب اشیں کہ ما سنگے ٹکرانا سجیل گوشگ بی۔ نوں ہر کسی سرا کہ کپتاں، آئی واسطہ بس موت ات۔ تو اللہ پاک اشانی سرا سنگے ہور کت، کنکرے ہور کت۔ تو بہرحال کہ اے قوم ءِ سرا عذاب اتک۔ تو اے جبریل امین اے زمین ءَ را زوری با برزا، ہمودا برزا کچکانی وکگ و ہرانی گرگ ءِ توار برزا بوت۔ چمودا چی پدا اشانا الٹا جت۔ اور اردن ءِ مخلصیں مخلوق مرچی فیس بک و یوٹیوب ءَ اشان پیش دارگا انت، ہر روچ مردم گندگا انت، بالکل گوشی اے جاگہ انت۔ ادا زندگی ماہی بیار مری۔ بحر میت، ڈیڈ سی ءِ نام ءِ سر مشہور انت۔ اور دیم پہ دیم گوشی آ اردن ءِ بازاراں لیٹاں روک انت۔ یعنی ملک شام ءِ آخری حصہ دیما اردن۔ تو اللہ پاک اشانا یعنی تباہ کتی علاقہ و بستیانا۔ چی ایشانی قصور ات؟ ہمے بچہ بازی۔ مرچی تو بچار حکومتی سطح ہمے مطلب اشیں کہ ہمے جینڈر وغیرہ چی کنگا مخلوق باقاعدہ چی قانون ما پاس کنا، شریں کہ علماء کرام شریں مردماں بچا انوالو بوتاں کو اے چیز نہ بو۔ بلے ظاہر ہے کہ آخر کہ اگر ایشانی زور بہ بی تو ایشانی کوشش ہمیشیں کہ ما ہمے وڑ بکناں۔ سمجھتے نا، بس ہمے وڑ بہ بیت۔ بچکاں، جنکاں وتر بچک بنائیناں، بچکاں وتر جنک بنائیناں، مچی۔ آج تک مخلوق انچیں باز ہستان، انٹرویو کایاں، گوشی من ساری بچکی بوتگوں، وتر جنکی کتگ۔ جنکی بوتا، وتر بچک کتا۔ مطلب اشی کہ اے وڑیں چیز مرچاں ہما سائنس ترقی کتا، نوں یا ہمے وڑ انت۔ خامخا اللہ ءِ مطلب دادا راضی نی انت۔ اللہ کہ آ مطلب اشی جنسی داتا یہ چی خوش نی انت۔ تو ظاہر ہے ہمے مردماں کہ ایشاں زندگی توکا ہمے وڑیں کار کننت تو پہ دیما اے وڑیں ہمت بھی کننت۔ تو اے اللہ ءِ عذاب ءِ دعوت دیگ ءِ کار انت۔ اے انچیں کار انت کہ ایشی ءَ چی مردم اللہ یعنی عذاب ءَ را دعوت دنت کہ بیا عذاب جلدی مارا بگر۔ چچو فعل، چچو گناہ کار یعنی کہ انو مسلمان ملکانی توکا بوگا انت۔ سودا چی بگر، اے وڑیں کار، کردار، شرابیں، زنائیں، بدکاری ایں، دھوکہ ایں، قتلیں، بارے چی چی کار، کردار مخلوق کنگا انت۔ تو اللہ ءِ وتی فضل ایں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکت ءَ اللہ یک جاگہ گوستگیں قومانی وڑا تباہ نہ کنگا انت۔ لیکن پدا بھی مخلوق یعنی کہ بے چینی، بے سکونی و است ایں کہ است انت۔ تو بہرحال مخلوق جب تک گناہ چہ توبہ مکننت، اے عذابانی مطلب اشیں کہ حصہ وغیرہ اے ختم نہ بنت، جب تک قوم پورا توبہ کار نہ بیت۔ ان فی ذلک لآیات للمتوسمین۔ اے درسیں گپ نشانی ہما مردمانی واسطہ کہ دھیان دینت۔ دھیان دیوک، غور کنوک، ترسوک، وتی عبرت، وتی مطلب اشیں کہ قیامت فکر کنوک، اللہ عذاب چہ ترسوک، اے درسیں گپ ہما مردمانی واسطہ نشانی ہے۔ وَإِنَّهَا لَبِسَبِيلٍ مُقِيمٍ۔ اور اے سجا شمئے راہانی سرا انت۔ شمئے اے بستی واقع شمئے راہانی سرا، شما کہ سفرا تجارت روے، اے درو شمئے راہانی سرا ایں بستی۔ شما ہر وقتا گوزت، ہمیشاں گندت، ہمے جاگاں گندت، ہمے کنڈراتاں گندت، ہمے علاقاں گندت۔ اور چہ پیما مطلب اشیں کہ شما چہ اللہ عذاب چہ بے خوف بوت کنے، جبکہ اے درو شمئے دیما انت۔ نوں تو زانے یک علاقے عذاب اتکا تو چودا گوزے، اے علاقے عذاب تو بیال کنے، یعنی تو بالکل یعنی فراموش بے کہ دا عذاب اتکا۔ تو بایدے مردم عبرت بگیت۔ بعض ملکانی توکا ہمے ایکسیڈنٹ والا گاڑی روڈانی سرا ایر کنن تاکہ مخلوق عبرت بگرا کہ اے گاڑی اسپیڈ شتا، اے حال بوتا، منی بھی ہمے حال بیت۔ لہذا ما عبرت بگری چرے گاڑی چی۔ تو ہمے پیما اللہ پاک ءَ راہانی سرا، مطلب ہما راہ سرا اے موجود ایں ہمے بستی۔ شما چمدا گوزت تو شما عبرت نہ گرت۔ ان فی ذلک لآیۃ للمؤمنین، اے درو گپ ایمان والانی واسطہ نشانی انت۔ ایمان والا خوف بکناں، بترسنت کہ اے کار نی اگر ما بکناں ایشاں۔ اے کار سکیں خطرناکیں کار انت۔ تو اے وڑیں کارا چہ بچگ لوٹیت مردم مارا۔ کہ آ کاری کہ مردمارا عذاب نیمگا ببارت و تباہی نیمگا ببارت۔ پمیشا حدیثانی توکا انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتے کہ گوں صحابہ ہمدا چہ گوست، واجہ جلدی جلدی، وقتے کہ واجہ جہادی سفراں شو تبوکا، اے راہ پدا راہ سرا اتکا ہمے، تو واجہ جلدی جلدی دا چہ گوست، چادر پر دات وتارا، جلدی دا چہ بگوزت۔ جلدی ادا چہ بگوزت۔ چی واسطہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما عبرت واسطہ کہ یعنی اے جاگہانی سرا اللہ عذاب اتکگ انت، تو اے بستیا مردم جلدی جلدی بگوزیت۔ تو بہرحال کہ اے وڑیں مطلب اشیں کہ جاگہ مروچی موجود ہم مئے گوشمے مطلب اشیں کہ مطلب مئے گوشمے ہمے یعنی دنیا توکا ہمے مطلب مسلم ممالکانی توکا موجود ہم بایدیں مردم عبرت بگیت۔ اے درو بس مخلوق ءَ میوزیم بنائینتگ، آثار قدیمہ، بس بیا ادا سیر تفریح بکنیت بس۔ عبرت نہیں، سیر و تفریح بکنے، سیلفی بگرت۔ او بیائے او ای جاگہ مطلب اشیں کہ بس صرف تفریح روگا، عبرت نیست، گڑا فائدہ چی؟ اصل مقصد و عبرت ات کہ مردم عبرت بگیت، نو عبرت کہ نہیں، گڑا فائدہ چی؟ اشکا تفریح روگا۔ یہ عجیبی کار ہے۔ سمجھتے نا، قبرستان مردم رو عبرت گرگا، نو تو قبرستان روے گانا بجانا، ڈوہل و قوالی کن، چی فائدہ بی؟ اینو ہما حساب بی۔ وَإِن كَانَ أَصْحَابُ الْأَيْكَةِ لَظَالِمِينَ، تحقیق ہمیں پیما ہما ایکہ والا بھی ظالم اتاں، ہما جو غارانی توکا، بنانی توکا نندوک اتاں، کوہانی شمانی توکا لوگ و جاگہ اش کتگ ات، اصحاب الایکہ ای بھی ظالم اتنت۔ اصحاب الایکہ ہمیشن کہ حضرت شعیب علیہ السلام وقتی کہ آئی قوم تباہ بو، اللہ پاک پدا اصحاب الایکہ نیمگا راہ دات۔ حضرت شعیب علیہ السلام دو قوم نیمگا راہ دے بوتا۔ یکی وتی مدین والا، پدا یکی ایکہ نیمگا۔ تو ای اصحاب الایکہ اللہ پاک فرمانی، ای بھی سکے ظالم اتنت، سکے گناہگار اتنت۔ فانتقمنا منهم، پدا من بدلہ گے چراں۔ وانهما لبامام مبین، اور ای بستی بھی انچی سیدھیں راہ سرا، کلا راہ سرا موجود انت۔ ای بھی ہما سیدھیں راہ سرا انت۔ یعنی شما کہ سفر کنے، شما سفر راہ سرا ہاں۔ یہ درو شما چمیداں چی گوزت تو تجارت تا یک کجا روت، ای شما راہ سرا کپنت ای درو۔ تو اللہ پاک فرمانی، یعنی ای بستیاں چی عبرت بگرت۔ ای جاگاں چی عبرت حاصل بکنت کہ یک ٹیمے دا اللہ عذاب اتکگن، شما بعد ایشی چی عبرت حاصل بکنت۔ ولقد كذب أصحاب الحجر المرسلين، بے شک کہ ہجر والاں بھی وتی رسولا را دروگ بند کت۔ اصحاب ہجر بھی یک قومیت۔ سمجھتے نا، ایشاں سنگانا تراشت اور لوگ بنائیں، سنگانی توکا انچیں انچیں ایشاں لوگ بنائیں کہ انسان حیران بوت۔ سنگے کارا سک ماہر اتنت۔ تو اصحاب الحجر یعنی سنگ والا۔ تو یہ سورت نام بھی ہجر انت۔ تو دروگ بند کو اصحاب الحجر وتی رسولانا۔ تو آنی چی انجام بوت؟ آہانا بھی اللہ پاک تباہ کت، آہانا بھی اللہ عذاب اتکو آنی سرا۔ وآتيناهم آياتنا فكانوا عنها معرضين۔ ما آنا نشانی دات، آہاں نشانیاں کہ دی دیم چکرینت۔ پیغمبراں معجزہ پیش داشت، دیمش چکرینت۔ مختلف نشانی اللہ نیمگا چی ایشاں دیم چکرینت۔ ہر وڑا ایشاں آئی نبی سمجھائیں، ایشاں دیم چکرینت۔ ہچ وڑا ایشاں سیدھے مطلب ایشیں کہ کار نہ کت۔ وكانوا ينحتون من الجبال بيوتا آمنين۔ ایشاں کوہانا تراشت، امن والا لوگ بنائیں، سنگ والا کوہ تراشتاں اور کوہانی توکا چونے چونے وتی واسطہ لوگ بنائیں، بنگلہ ٹائپ لوگ بنائیں۔ کوہانی توکا چچو چچو کمرہ و چی و چی بنائیں تو وتی واسطہ۔ تو کہ پترتے توکا تو حیران بوتے، ای کوہ چو تراشتا، ای چون انسان بوتگا۔ چچو ایشان طاقت بوتا، ای چچو انجینئر بوتگا، چچو ایشان توکا ہما مطلب ایشیں کہ کمال بوتا، لیکن نبی گپش نہ زوتی۔ دنیائی کاراں توکا ماہر اتاں، دنیائی چیزاں توکا محنت کنوک اتاں، بلے دین توکا پش کپتگ اتاں۔ دینی گپ ایشان اس بالکل ایشانا مطلب ایشیں کہ دیما نگوستاں۔ فأخذتهم الصيحة مصبحين، گڑا صحب سرا ایشانا بھی یک چنگاڑیا گپت۔ چنگاڑ پرشتہ ہما خطرناکیں کوکار۔ تو ایشانا صحب سرا ایشانا بھی چنگاڑا گپت۔ تو اللہ عذاب ہمیشہ اتکگا صحب سرا۔ یہ صحب سر ٹیم باز خطرناک ٹیم ہے، ہمیں ٹیم گندے تو اشراقا نندے و پدا اشراق وانے، ہمیں صحب پجرا چی بعد اللہ عذابانی ٹیم بو ہمیں بوتا، اللہ پاک ہمیں ٹیم قومانا تباہ کتا۔ تو ای ٹیم مطلب ایشیں کہ عذاب ٹیم مخلوق واب۔ سمجھتے نا، ہمیں عذاب ٹیم میں ہر کا واب، فجر نماز بھی شتا۔ کس قدر گران تم پہ صبح کی بیداری ہے، ہم سے کہاں پیار، ہاں نیند بہت پیاری ہے۔ تو بہرحال کہ ہمیں پیما ایشانی زندگی بوتا۔ تو اللہ پاک فرمانی صحب سرا ایشانا چنگاڑیا گپت۔ فما أغنى عنهم ما كانوا يكسبون۔ پدا ہچ کارا نیت کہ ایشانی انجینئری و ایشانی کمائنگ و ایشانی محنت و ایشانی کمال و ایشانی ہما مطلب ایشیں کہ مہندسی، ایشانی ہما تجربہ و کاروبار و ایشانی جو ہما محنت، ایشانی ہچ کار در نیت۔ ظاہر ہے کہ وڑیں لوگ بنائیں تا زر گپتا۔ مخلوقانی لوگ بنائینتگاں، آہانا پیسہ گتا، تو پیسہ والا مردم اتاں۔ اے سکیں قابلیں مردم اتاں دنیائی لحاظا۔ تو اللہ پاک فرمانی، فما أغنى عنهم ما كانوا يكسبون۔ ہچ کارے درا نیتکاں، ہما کمائی کہ ایشاں کمائینتگ ات۔ اللہ عذاب کہ کیت، تی کمائی تی ہچ درد دوا نہ بی۔ ہچ کارے درا نیت۔ بلائیں بلائیں تئی بنگلایاں یکیں سیکنڈے توکا، سیکنڈ بھی بازیں، سیکنڈے توکا درو زمین بوس بی۔ بلائیں بلائیں بنگلا درو ختم۔ رندا گوشی بیا بھئی ملبہ چیرا لاش کشگیں تو۔ بس ملبانی چیرا مخلوق و اے بلائیں بلائیں بلڈنگ اللہ دیما ہچ نیاں۔ عالمی را بر دمے ویران کند۔ تو یعنی چی واسطہ مردم اللہ را بیال بکن، جبکہ آ طاقتانی مالکیں، قوتانی مالکیں، آئی یک حکمی تباہی مچاری بیت۔ تو اللہ گوما کہ کنے، اللہ پاک فرمانی، فما اغنی عنہم ما کانوا یکسبون۔ ہچ اشانی کارا نیت کہ اشانی کتگیں کار، اشانی کمائی، اشانی محنت۔ وما خلقنا السماوات والارض وما بینہما الا بالحق۔ آسمان و زمینی درمیان ہرچی است، اے درو ما بالحق بنائینتگاں، حکمت سرا، ضرورت واسطہ، گو اے درو پہ حکمت بنائینتگاں، بغیر حکمت ہچ نہ بنائینتا۔ اگر تو گونڈی جمپی گندے، کوئی گندے، شیپی گندے، چیزی گندے، اے درو اللہ غا پہ حکمت جوڑ کتگاں۔ اے درو ضرورت چیز انت۔ اے درو آنا کچھ نہ کچھ مقصد ضرور است، تئی سمجھانے نے، باقی اللہ بغیر حکمت ہچی جوڑ نہ کتا۔ تو اللہ پاک فرمانی، ما ہچ جوڑ نہ کتا، وما خلقنا السماوات والارض وما بینہما الا بالحق۔ ما آسمان و زمینی درمیان ہچ جوڑ نہ کتا، مگر ہرچی جوڑ کتا گو حق و سچ۔ یعنی ہرچی جوڑ کتا پہ حکمت، بغیر حکمت ما ہچ جوڑ نہ کتا، ہرچی پہ حکمت جوڑ انت۔ وان الساعة لآتیة فاصفح الصفح الجمیل، اور قیامت بے شک آہگی۔ کنارہ بکن، شریں وڑیا کنارہ، یعنی وتارا بچاریں چہ دنیا ءِ مصیبت و جنجالاں چی۔ دنیا ءِ مطلب اشیں کہ بوجھ و دنیا ءِ گناہ و دنیا ءِ پریشانی و جنجٹاں چی وتارا بچاریں، وتارا کنارہ بکن، وتارا یکر و یکش بکن کہ قیامت پیداک انت۔ نو ظاہریں ہما مردم کہ وتارا یکش کن شتر بچی، بنسبت ہما مردم کہ رش ءِ توکا رو، جمگٹ ءِ توکا رو، سویت نا ہلوس ءِ توکا رو، آئی واسطہ درا گیشتر مشکل بی۔ نو آ کہ کنارہ یا دمان وتارا کشی۔ تو ہر کجا مردم کہ کمتر دنیا ءِ توکا ملوثی، ہما مردم کامیاب بیت۔ ہمینچو کمتر تئی بوجھ بی، ہمینچو مردم واسطہ شتریت۔ ہمینچو تئی وزن زیادہ بی، درسانی حساب دیگ بیت۔ تو وتارا مطلب اشیں کہ اللہ پاک فرمانی قیامت آگی، تو اشی تیاری بکن۔ گوشگے مقصد ہمیشیں کہ اشی تیاری بکن۔ ان ربک هو الخلاق العلیم، بے شک تئی رب پیدا کنوک و زانتکاری ذاتی۔ تئی رب پیدا کنوکی، پوری دنیا بنائینتا، آئندہ بنائینی، تئی کار پیدا کنگا، خلاق یکوئی پیدا کنگا انت۔ سیکنڈ سیکنڈ ءَ بارے چچو چچو چیز اللہ پاک جوڑ کنت، چچو مخلوق جوڑ بیت، سیکنڈ سیکنڈ ءِ توکا بارے چی چی اللہ پاک خلاقی کنت۔ تو اللہ ءِ کار یا خالقی، فتبارک اللہ احسن الخالقین، خالقی۔ انچی انچی چیز بنائینی تو حیران بے۔ انچی انچی چیز مردم عبرت گی۔ انچی تاک تئی دل ءَ تاکی بلے رو۔ داری تئی دل ءَ داری بلے ہمے دار پادگ پہ رو۔ حقیقت تو بچار تو شی دار۔ یہ دار چونی روگا ہے؟ پورا تاکی، تو شی تاکی، بلے ہمے تاک مطلب شی بالو کو۔ عجیب، یعنی اللہ پاک ءِ تو نظام ءَ بچار تو حیران بے، چی چی چیز اللہ جوڑ نہ کتا۔ سمجھتے نا؟ تو اللہ پاک فرمانی منی جوڑ کتگی نہ، قرآن توکا فرمانی، بارے شما کہ شریک داشتا منی واسطہ آ چی جوڑ کتا؟ آ چی جوڑ کتا بارے؟ شما منی واسطہ دگہ شریک داشتا کہ یہ منی کارانی توکا شریک کہ اللہ کشا نشتگ گوں، عرشا نشتگ گوں، اللہ کشا چیا نشتگ تو امت واسطہ؟ سمجھتے نا؟ پدا یعنی کہ اللہ کشا نشتگ و پدا قیامت تا ای درسانا محشر میدان دستا گیت و جنت تا بارت و داخل کنت۔ یعنی انچو اللہ قریب ہیں، بس صرف یک قومی واسطہ بس۔ یعنی پوری دنیا واسطہ گڑا اشی پیغام نہ، صرف یک قومی واسطہ، چند مردمانی واسطہ۔ انچو اللہ قریب ہیں، آئی زور ہمینچو کتا کہ تو معلوم بوئی درو خود ساختیں گپاں، اللہ گوما شرک کنگے گپاں، اللہ گوما خامخا شریک داشتا، اللہ گوما خامخا یعنی دی یکے را ساتھ کتگ گوں۔ اللہ پاک ہرچی معاف کن۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ شرکا معاف نہ کن، گپا یاد بدارت۔ قیامت روچ بی گڑا تو پدا زانے کہ یعنی کہ چی اللہ حساب و کتاب بیت۔ تو اے آیتانی توکا اللہ پاک وتی نبی ءَ را فرمائینگا انت، ای مخلوق گوں تو عناد کنگا آیاں، تئی گوما ضد کنگا آیاں، تئی گوما نٹہگا گوں، ترا پریشان کنگا انت۔ لیکن اے چدو ساری ہم بوتگ انت، چدو ساری نبیان ہمے وڑا پریشان اش کتا۔ تو ایشانا بس بگوش کہ ہچی اللہ مفتا پیداک نہ کتا، اے درو پہ مقصدا پیداک بوتگاں۔ اللہ پاک خلاقیں ذاتے، لہذا شما اے گپا نزورے، وتارا نقصان دیت۔ اللہ را شما ہچ نقصان دات نہ کنت۔ نوں اگر تئی گپا زوراں نہ زوراں، نوں آنی وتی مطلب اشیں کہ مرضی انت۔ باقی تو وتی گپا بگوش، تو ایشانا بسمجھائیں۔ ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم۔ تحقیق من دا ترا ہفت آیت، سبع مثانی، ہفت آیت کہ وظیفہ ایں، یعنی بار بار وانگ بیت، اور قرآن مزنیں درجہ۔ ادا چہ مراد سورہ فاتحہ ایں۔ سورہ فاتحہ ہفت آیت انت۔ ہفت آیت گوما سورہ فاتحہ، اور سورہ فاتحہ پوری قرآن خلاصہ انت۔ یا روچ نماز توکا من تو سورہ فاتحہ وانا، اش توکا پوریں قرآن خلاصہ بیان انت۔ یعنی تو شے الحمدللہ رب العالمین، تو اللہ تعریف آئے۔ سمجھتے نا؟ الحمدللہ رب العالمین، سجی تعریف اللہ کہ دوئیں جہانانی پروردگار انت۔ الرحمن الرحیم، اچونی مہربانی رحم کنوکی۔ مالک یوم الدین، قیامت روچے مالک، قیامت روچے بادشاہ۔ ایاک نعبد و ایاک نستعین، یا اللہ ما خاص تئی عبادت کنا، خاص ترا چی مدد طلب کنا۔ یکی استیں ایاک نعبد و ایاک نستعین، پدا رو پیرانی دیما، قبرانی دیما، اے بزرگانی چوکٹانی دیما جھکی گو گوشی ایاک نعبد و ایاک نستعین، یہ سب کچھ دروگ۔ سمجھتے نا؟ صرف ہمیں آیت وانی تاکہ بلے اسلامک ٹچ بھی بھی اور حقیقت آئی کار و کردار درو اسلام مزاج خلاف۔ بچک جنکاں مکس بکن و ناچ بدے، پدا بگو ایاک نعبد و ایاک نستعین، یعنی قرآن گو مذاق۔ حالانکہ ایاک نعبد و ایاک نستعین اصل مقصد اہدنا الصراط المستقیم ہے کہ اللہ سیدھیں راہ مارا بچلائے۔ صراط الذین انعمت علیہم، ہما سیدھیں راہ کہ تو آئی سرے چلوکانی سرے انعام کتا۔ غیر المغضوب علیہم ولا الضالین، آ راہ نہ کہ آری سرے چلوکانی سرے تی غضب اتکا، اور آ راہ نہ کہ آئی سرے چلوکان تو گمراہ کتا۔ گمراہیں مردم، غضب والا مردم، مغضوب و ضالینانی راہ مارا بچلائے۔ کار و کردار مغضوب و ضالین والا اور بوان کہ ایاک نعبد و ایاک نستعین۔ یعنی قرآن سراسر یقین کا مذاق اڑائے لگے۔ تو اگر یک آیت یارا دنیا را سمجھانگ لوٹے، یا بری وتی کردار شر کن، یا بری تو وت مرو قبرانی چوکڑانی سرا مجوک۔ سمجھتے نا؟ بہشتی دروازگا اوشتاتا انتظار ہے کدی ما بپتری۔ چہ اودا عقیدہ ہمیش ہر کئی دروازگا پتری، آ مطلب اشی کہ جنتی، چہ اعمال ہرچی بم ببن، چہ ہرچی کرد بم ببن، بلے ہمودا رشا اوشتاتا، اے ٹیما کہ دروازگ پچ کنگ بی، تو منی سر بکپ، من تی سر کپی۔ بس ہرکا گوشی کہ بھئی تو ہرچی گناہ کنے بکن، بلے ہمیں بزرگے دروازگا بپتری، یک بزرگی دروازگی۔ سمجھتے نا؟ ہرکا ادا پتری یا بہشت سمجھ توکا پترت۔ یعنی کہ ای عقیدہ داروکی مردم انت۔ تو چوکٹانی سرا سرے جکارینگا، اگر ایاک نعبد و ایاک نستعین تفسیر ہیں، گڑا ایک پوری قرآن گڑا چیئے واسطہ شرک خلاف انت؟ یہ پوری قرآن توکا ہر جاگہ شرک مخالفت ہیں، گڑا گپے جن چیئے؟ دراصل الحمد کہ ترا اللہ پاک نماز توکا حکم دن کہ شی بوان، یہ ہمیں واسطہ تاکہ تئی عقائد شر بہ بان، تاکہ تئی ایمان شر بہ بیت، تاکہ تئی توکا اخلاص بیت، تاکہ تو ہمیں گپا یعنی بسمجھے کہ من خاص وتی رب عبادت کنوکوں، من وتی ربا را بس صرف وتی سب کچھ سمجھوکوں۔ تو ای چیز انت۔ پمیشا اللہ پاک فرمانی، "ولقد آتیناک سبعا من المثانی والقرآن العظیم۔" تحقیق من ترا داتا ہفت آیت بطور وظیفہ، یعنی بار بار وانگ واسطہ، شی بار بار بوانت۔ اور قرآن عظیم کہ مزنیں درجہ قرآن، یعنی سورہ فاتحہ را قرآن عظیم قرار دیگ بوتا۔ من لم یقرأ بفاتحة الکتاب، آ کہ فاتحہ کتاب نوانی آئی نماز نبی، لا صلاة لمن لم یقرأ بفاتحة الکتاب۔ تو اگر نماز آئے تو الحمد موانتی نماز جند نبیت۔ سمجھتے ہیں نا؟ الا کہ امام پشتا، امام پشتا مقتدی خاموش بی، آ الگ اختلافی مسئلہ ہے۔ چہ اللہ پاک فرمانی، "اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلکم ترحمون۔" قرآن وانگ بی، شما خاموش بی، گوش بدار، تاکہ شما سر رحم کنگ بی بیت۔ لیکن اگر تو امام ہے یا وت یعنی کہ انفرادی نماز وانگ ہے، ترے لازم الحمد وانگی انت۔ الحمد نوانتی نماز نہ بیت۔ تو اللہ پاک یعنی سورہ فاتحہ تعریف فرمائیت، "ولقد آتیناک سبعا من المثانی والقرآن العظیم۔" لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين۔ تو وتی چماں ہما چیزانی نیمگا مکن کہ من دنیا را وڑ وڑا جو چیز داتا، تو وتی وتارا پریشان مکن اشانی واسطہ۔ تو بس وتی بانزلا مومنانی واسطہ چیر گیج۔ حالانکہ نبی چو نہ کن، بلے اللہ پاک قرآن توکا بار بار جو اے گپاں جام تاکہ من تو بسمجھاں، منی تئی سمجھ پچ بہ بی۔ تو اللہ پاک وتی نبی ءَ را یعنی فرمائنگا ایں، بلے مراد من تو ہاں کہ مخلوقانی سیری ءَ، آبادی ءَ، دنیا ءِ بنگلہ و گاڑی و ماڑیاں سمجھتے نا تو گندے، تو وتارا مطلب پہ مخلوقاتانی عیش و عشرت ءَ وتی چماں مخلوقاتانی مالانی سرا مکن کہ مخلوقات ءَ را من وڑ وڑا داتا، طرح طرح مردمان من داتا، یعنی کہ مخلوق چچو یعنی عیش ءِ توکا انت، اے چیزانی طرف ءَ وتی نگاہ مکن۔ وتارا ہچ غم بھی مکن اے چیزانی توکا کہ منا پرچہ نی، من چیا مطلب اشیں کہ سہولت نی، منا پرچہ اے وڑیں چیز نی، من چیا دنیا داری توکا پشتوں۔ اے ہچ غما مکن تو۔ تو بس صرف وتی بانزلاں ایمان والانی واسطہ چیر بگیج۔ یعنی ایمان والانا دین بدے، آنا تربیت بدے، آنا مطلب اشیں کہ آنی مطلب اشیں کہ صفائی بکن، آہانی عقائداں شر بکن، آنی اعمالاں شر بکن۔ تو بس مومنانی واسطہ وتی بانزلاں چیر گیج۔ تو حالانکہ نبی وت یعنی کہ غربت سر وتی زندگی گوازے۔ سمجھتے؟ منا و ترا اللہ پاک گوشگا اے نہ کہ تو سیٹی گندے، سیری مردمی گندے، مرچی مئے دنیا چونے؟ ہر جاگہ مثال دیاں، بچار کافرانا چون سیرا، ما مسلمانا ما وارا۔ آ کافر سیری ملے جہنمی، فائدہ چی آئی سیری؟ سیری ملے جہنم آ رو چی فائدہ؟ تو وارے بلے انشاءاللہ تو جنت ءَ روے۔ من نہ گوشاں تو وار ببو، بلے اگر تو وارے تو جنت ءَ روے، شتریں چیزے چی کہ آ سیریں جہنم ءَ رو۔ تو بایدیں کہ ای بھی اللہ نعمت ہے کہ ایمان بلائیں نعمت ہے۔ مرچی ایمان ءَ را مخلوقات ہچ نعمت نہ سمجھی۔ اللہ نعمتانی توکا مستریں ہائی لیول نعمت ایمان ہے۔ ایشرا مردم ہچ قدر نہ کنگا انت۔ وقل انی انا النذیر المبین، تو بگوش کہ من یک ترسینوکے اوں، کلم کلا مردمانا ترسینگ واسطہ من اتکگوں، یعنی مردمانا من قیامت ترسینی، جہنم عذاب ترسینی، من مردمانی ترسینگ واسطہ اتکگوں تاکہ آ جہنم مروانت، ہمیشہ زندگی تباہ مبو۔ کما انزلنا علی المقتسمین۔ الذين جعلوا القرآن عزين فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون۔ من ساری بھی راہ داتگا ہما تقسیم کنوکانی، ہما جو بہر کنوکانی، ہمانی واسطہ، ہما کہ قرآن آرا بوٹی بوٹی کتو بہر کت۔ ادا قرآن چی مراد گوستگیں زمانہ تورات بہ بی، انجیل بہ بی، چیا کہ آنی واسطہ قرآن اتانی۔ بلے نام انجیل تورات، بلے اللہ کتاب ہے۔ تو قرآن بھی معنی ہمشیں کہ مطلب ہمشیں کہ ہما جو بار بار وانگ بھی اللہ کتاب۔ تو اللہ پاک فرمانی گوستگین ہم بھی وتی قرآن آرا مطلب ہمشیں کہ بوٹی بوٹی کتو بانٹت، یعنی کہ آئی سرا عمل نکو، متفرق بوتاں، فرقہ بازی بو، ہر کسا ورگ موقع بو، وارت قرآن آرا، وتی ہما کتاب آرا مطلب ہمشیں کہ خورد و نوش ذریعہ بنائیں۔ حکمانا وتی ورگ ذریعہ بنائیں اور قرآن ذریعہ چی، وتی ہما کتاب ذریعہ چی، وت بھی گمراہ، دنیا اش گمراہ کت۔ تو اللہ پاک فرمانی ساری بھی من راہ داتگت ہما بہر کنوکانی سرا، آں کہ قرآن آرا بوٹی بوٹی بنائیں۔ تئی رب قسم کہ مانا ضرور درسان جمع کئیں اور درسانا من جست کئیں۔ آہاں ہرچی کتگت گوں وتی قرآن گوما، آہاں من درسانا جست کئیں۔ وقتی کہ آ جست کنگ باں، گڑا من تو چیا نہ باں؟ ظاہر ہے کہ من تئی واسطہ بھی قرآن اتکا، تو من تو بھی قیامت ءَ جست کنگ باں کہ قرآن سر من تو چچو عمل کت، قرآن احکامانی سر چی عمل کت، قرآن حکم دا من تو چی عمل کت۔ یہ تو چی شی حکومت ءَ را جست کنگ نبی کہ تو قرآن ءِ مطلب شی قانون چا نافذ نہ کت۔ 75 سال ہیں تو ہمی پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، تو پتہ قرآن حکم چا نافذ نہ کت، شان جست نبی، بالکل جست بی۔ یہ سجیں حکمران جو مران روگاں، شان درسان جست بیت۔ ہر کسی دست رسی جست بیت۔ حتیٰ کہ منا و ترام جست بی کہ منی و تئی سوچ بوتا کہ قرآن نافذ بہ بیت، عدالت توکا قرآن بالادستی بہ بی۔ اگر منی تئی سوچ ہمیشیں کہ خدا نخواستہ مبی، گڑا منی تئی بھی انجام برا انت۔ اگر منی تئی سوچ ہمیشیں کہ قرآن بالادستی بہ بی و منی تئی دست نہ رسی، تو آ چیزا من تو معذور ہاں۔ لیکن یاد بدار کہ اگر منی تئی سوچ ہمیشیں کہ قرآن بالادستی بہ بی، قرآن منی تئی عدالتاں توکا بہ بی، قرآن منی تئی ایواناں توکا بہ بی، گڑا ضروری کہ قرآن والانی گوں من تو محبت بکن۔ ورنہ قیامت دنیا تو اکثر رد دات کنے۔ اللہ را چی جواب دے؟ اللہ کہ ترا جست بکن، شریں گڑا تو دنیا توکا قرآن والانا ساتھ داتا، ووٹ داتا، ہمانی حمایت کتا یا نہ کہ ہما جو قرآن مطلب حکماں چی دور بوتا، چی جواب دیے؟ لہذا وتی جواب وتی کرا تیار بکن۔ تو اللہ پاک فرمانی، فاصدع بما تؤمر واعرض عن المشرکین، تو کل کہ مردمانا حکم سنائیں اور پرواہ مکن مشرکانی، مشرکانی پرواہ مکن، اشانا کل کر آیتاں بسنائیں۔ ہرچی ترا حکم ملتا، فاصدع بما تؤمر، کل کر ما حکم اشانا بسنائیں اور پرواہ مکن مشرکانی۔ انا کفیناک المستہزئین، ما وت بس اوں ہمے مسکرا کنوکانی واسطہ کہ مسکرا کناں تئی سرا، آنا ما وت کافی اوں تئی نیمگا چی۔ تو بس وتی حق ءِ گپا بجن، آ کہ تئی ٹٹولی کناں، مذاق اڑایاں تئی پشتا، مسکرا بازی کناں، تو اشاں بل۔ اے مشرکین مکہ نشتاں گوشی، قرآن مطلب سورہ بقرہ، گوشی، اڑے بقرہ منی، یعنی گوک منی۔ تو مائدہ بزور، تو دسترخوان پرزونگ، ہر چی اڑے موکو تئی ایں، سورہ عنکبوت موکو سورت، موکو تئی ایں۔ سمجھتے نا؟ نو قرآن توکا ہرچی کہ مطلب سورت تا چوشا مذاق اڑائیں۔ سمجھتے نا؟ یار گوشی نمل تئی ایں، سمجھتے نا؟ مور تئی ایں۔ اور آ را گوشی کہ مطلب شی نحل تئی ایں، ہما چی شی تی بینگے مکس تئی ایں۔ تو قرآن مختلف سورت تا، یا یار گو کہ پیل تئی ایں، ہاتھی تئی ایں۔ سمجھتے نا؟ انچو یعنی مذاق اڑائیں تیش۔ پدا نشت و ٹکی ٹکیا کندتیش۔ تو اللہ پاک فرمانی کہ ما ای کندوکاں و بس۔ ایشانی پیما وت کئیں، تو بس وتی پیغام سر بکن۔ الذين يجعلون مع الله إلها آخر، ہما کہ اللہ ءِ گوما دگہ خدا پہ وتا سازنت، ہما مردم کہ ٹہرائنا اللہ ءِ گوما دگرانی بندگی، خدا ءِ گوما دگرا را شریک کناں، چاہے آ شریک بت بہ بی، چاہے آ شریک دگری بہ بی کہ گوشی اللہ ءِ کشا عرشا نشتگ گوں، سمجھتے نا؟ کسی باشد تو ای اللہ ءِ گوما دگرانا شریک کننت، اللہ ءِ گوما دگہ شریک، شریدار دارنت۔ فسوف يعلمون، عن قریب زاننت، عن قریب اشانا ای بارا، یعنی یک پہ یک معلوم بی کہ ما اللہ ءِ گوما شریک داشت، نو چی حال ایں۔ اللہ واحدیں ذاتی، یارا ضرورت نہیں کہ عرشا کشا، کشا کسی منندی۔ یا کسی آرا مطلب اشیں کہ مشورہ بداں، یا کہ یکی آئی گوما شریک بہ بی کہ مطلب اشیں کہ اللہ ءِ کشا نشتہ، سوال پیداک نہ بی۔ اے کہ گوشاں نور پاک اللہ ءِ کشا نشتہ، اے قیامت تا اشانی پیم بیت۔ اے دنیا نو اے چمش بند ایں، نزانگا، بلے قیامت تا اشانا اول سوال ہمے بیت۔ بلے چی جواب دیت؟ ولقد نعلم انك يضيق صدرك بما يقولون، من شر زاناں اے مردمانی گپاں چی تئی دل چچو دکیت، چچو تئی دل ٹپی بیت، زخمی بیت، چچو ترارا مطلب اشیں کہ اے، مطلب اشیں کہ ضیق صدر کننت، دل تنگ بیت تئی، گھٹن ترا محسوس بی مردمانی گپاں، کایاں چونی چونی گپ ترا گوشاں، من شر زانی اشانا، اللہ پاک فرمائنی۔ ما شر اشانا زانی، اے چی چی کان ترا گوشنت۔ فسبح بحمد ربك وكن من الساجدين، تو خوب وتی رب تعریف بکن، ببو سجدہ کنوک۔ یعنی خوب عبادت بکن، نماز توکا مشغول ببو، سجدہ بکن۔ واعبد ربك حتى يأتيك اليقين، بندگی بکن تئی رب یہاں تک کہ تئی کرا یقینی گپ بے، یعنی موت۔ یقینی گپا چہ مراد ہما موت ایں کہ یقینی ایں کہ مردم سر کیت۔ تو وتی رب عبادت کا بلگ یہاں تک کہ ہما تئی کرا بیت ایں یقینی گپ۔ بس تو وتی ربا سجدہ بکن، عبادت بکن۔ مخلوقانی گپاں ما زاناں تو دل تنگ ئے، بلے اشانی گپاں چہ وتارا پریشان مکن۔ تو بہرحال کہ سورہ ہجر بھی اختتام بو، دعا کنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن اسلام احکامانی سرا زندگی توفیق نصیب بکن اور اللہ پاک مارا، منا و ترا مطلب شے ہدایت بدن۔ اے جو مذاق کنوک اتاں، اشانی توکا یکی عاص بن وائل، اسود بن مطلب، اسود بن عبد یغوث، ولید بن مغیرہ، حارث بن طلاطلہ۔ اشانا جبریل امین اتک و یک پارگی اشانا مطلب اشیں کہ عذاب توکا مبتلا کت۔ ہر یکے کوکار کو، آئی گو منا، منی چماں کنٹگ مان بوگا، یکے گو من اے وڑ بوگا کہ وا درو یکے روچا مرتت۔ تو اللہ پاک ای مذاق کنوکانا درسانا تباہ و برباد کت۔ بہرحال دعا کنے اللہ منا و ترا ہدایت۔